ماشاءاللہ شہزادے سئیں ساݙے کول آ چکے ہن تے عباس بھائی کوں میں آکھیا یار ساݙے کول چلو پئے تے آ سئیں کہنا سئیں تساں وسیم بھائی کوں گھن ونڄو، اساں نہیں سݙیو لے۔ تے ہݨ اتھوں منگدے پئے انہاں کول سئیں اجازتاں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ میں خالد بھٹی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل تے فیس بک پیج۔ کل والی ویڈیو تساں ݙٹھا ہوسی کورا ہئی تے اڄ وی اوویں کورا ڄمیا پیا ہئی۔ چوݨ آیا سے انڈے۔ کل والی ویڈیو تساں اے وی ݙٹھا ہوسی کہ کل جیڑھے دوست کول اساں ڳیا سے، دانی بھائی، مجاہد بھائی تے میں جلال پور کھاکھی، اتھاں وسیم بھٹہ بھائی آ ڳئے ہن، جیڑھے بہاول پور دے وݙے ٹک ٹاکر ہن۔ تے انہاں دی کال ہے کہ میکوں آ تے چا ونڄو، انہاں کوں ریسیو کرینے ہیں۔ دوستو ماشاءاللہ سئیں اڄ دے ناشتے دے وچ دیسی انڈا تے ہک ہے سئیں چکن تے چوپڑی روٹی۔ ماشاءاللہ جیڑھے جیڑھے دوست نے سئیں کھاوݨا ہووے ماشاءاللہ سئیں آ ونڄو، کھا گھنو تے باقی اساں تاں سئیں پئے ہیں کھاندے، ساکوں کیونکہ بکھ لڳی ودی ہے سئیں۔ ناشتہ سئیں ماشاءاللہ کر گھدے، میرے گھر کنے تقریباً 8 توں 10 کلومیٹر دا فاصلہ ہے، موٹر سائیکل تے طے کریسوں۔ تے اڳاں جو ایکٹیویٹی ہوسی لازماً تہاݙے نال شیئر کریسوں۔ اڄ دی ویڈیو بڑی زبردست ہے دوستو، تے جیڑھے جیڑھے دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا ہویا، جلدی دے نال سبسکرائب کر گھنن تے اوندے کنے بعد ول کریندے پئے مزیدار ویڈیو شروع۔ کلھا ویندا پیا، میں آکھیا چلو زوہیب بھٹی کوں نال گھدی ونڄے، ہک ٹک ٹاک the بڑا شوق ہے سئیں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم۔ بسم اللہ سئیں، سݨا کیا حال ہے؟ آؤ۔ آؤ تاں سہی۔ اساں سئیں ہیں ٹائم پہنچے ہیں جلال پور کھاکھی تے انہاں نے ٹائم ݙتے سئیں کہ تساں اتھائیں رک ونڄو تے اساں اتھائیں آندے پئے ہیں۔ تے کیونکہ ساکوں اڳاں رستے دا پتہ ہے کہ نا، اے سئیں سڑک ویندے ہوں علاقے دو۔ تے بس ول رک ڳئے ہیں اتھائیں، انہاں the weight کریندے پئے ہیں۔ جیویں ہی آندن اوندے کنے بعد ول انہاں کوں گھن کے اسیں واپسی ویندے ہیں گھر۔ ٻیا سئیں، ٹینشن تاں کیا نہیں؟ نو ٹینشن۔ مزن مزے۔ ایں ٻال کوں سئیں ماشاءاللہ بڑا شوق ہے ٹک ٹاک بݨاوݨ دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے گڈی لنڈے توں گھدے وے یا؟ نہ سئیں، لنڈے دی نہیں۔ لنڈے دی نہیں؟ یار ویسے ہوں نا بندہ جیڑھا لنڈے توں گھن تے آوے نا چیز، بندہ آہدے یار میں اتھوں ملتان کینٹ اچ گھن تے، حالانکہ اے لنڈے، اے کوٹ ݙٹھے، اے کوٹ ہی لنڈے دا ہی، حقیقت۔ لیکن کینٹ اچ آیا۔ نہ، نہ، کینٹ والے کینٹ سے، اساں لنڈے والے۔ یار اتنا لیٹ ہی کروایا تساں۔ السلام علیکم، بسم اللہ، شہزادے، شہزادے کیا حال ہے؟ ٹھیک ہے؟ بس بھائی، ایویں چپ کر کے نہ جلو پئے۔ کیا نام ہے؟ کوئی مہمان ہے، فون اگڑے، وال میں کوڑ بݨا پئے، کوڑ بݨا پئے۔ چل، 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 چل۔ ڳالھ تھئی ہے نا تہاݙے نال۔ اچھا۔ پوری کرو۔ چلو ٹھیک ہے ول۔ ماشاءاللہ شہزادے سئیں ساݙے کول آ چکے ہن تے عباس بھائی کوں میں آکھیا یار ساݙے کول چلو پئے تے آ سئیں کہنا سئیں تساں وسیم بھائی کوں گھن ونڄو، اساں نہیں سݙیو لے۔ تے ہݨ اتھوں منگدے پئے انہاں کول سئیں اجازتاں۔ وسیم بھائی۔ ٹھیک ہے سئیں۔ جلو ول سئیں، سکوٹر تساں خود چلاؤ۔ نہیں، تساں نال جلے۔ ٹھیک ہے عباس بھائی۔ مہربانی، مہربانی سر۔ اللہ حافظ۔ اتنے اچے دکاناں۔ بس والی ہے، وہاں سیلابی علاقہ جو تھی سئیں۔ نہیں، ویلکم تھی ڳیا سئیں تہاکوں۔ اساں بلکہ تہاکوں ہݨ ویلکم کریندے پئے سئیں۔ اوئے، دکاناں ݙے اچا بݨے کھڑا۔ جلو سئیں۔ آ کے جیڑھا آ کے اماں، آ کے اماں، اے تھی دے، وائے تھی دے، وائے تھی دے، وائے۔ جلو، اتھے جلو۔ جی، جی۔ آؤ سر۔ دکان تہاݙی؟ دکان تاں لڳ ڳیا نا، او تاں 5 کلومیٹر دور ہے سر۔ ماشاءاللہ، کیا بات ہے، علاقہ چیک کرو۔ یار۔ ہاں؟ میں تے نظارے ݙیکھو بڑے۔ علاقہ پسند؟ جی۔ جن ڈھیر ہوسن اتھاں۔ جن؟ ہاں۔ سنڄ علاقہ جنات ہوسن۔ یار، خدا دا نام ہے کہ جنات ہے، جی تاں جنات کیڑھی جا واسطے ہوندے یار، کوئی اللہ دا نام ہے یار۔ اکھیں آرڈر تھی غائب، جو مرضی بندہ کرے ودا۔ نہیں، نہیں، تاں جن شن کیا نہیں۔ اونویں تاں ݙیکھو نا، اللہ پاک دی مخلوقات ہے، ݙیکھو نا، جیویں اساں انسان ہے، اوہی اللہ پاک دی مخلوق ہے۔ بالکل۔ آخر ہونن بہرحال ساکوں نظر تے نہیں، بہرحال ساکوں تاں ݙیہدن نا او۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے نا؟ او اللہ پاک دی مخلوقات ہے بہرحال۔ بس پہنچے ہیں دوستو گھر تے، ول دوبارہ سئیں اپݨے گاؤں دا ذرا تھوڑا جیہا ماحول شول چیک کروایا سے، جوان کوں اپݨے پنڈ شنڈ دا ݙیہدے پئے۔ مزہ آیا کیا نہیں آیا؟ مزہ سر، چس ہے چس۔ اچھا۔ میں آہدا اتھیں ودا رہواں۔ اچھا۔ لیکن اے ڳالھ کوڑ ہے، گھر اپݨا ہوندے سی۔ یار، اے تاں تہاݙا اپݨا گھر ہے۔ اپݨا گھر سر، انشاءاللہ ول ول امب کھاوݨا توں 6 مہینے بعد، 4 مہینے انشاءاللہ، انشاءاللہ دوستو، میں انہاں کوں اسپیشل طور تے نا دعوت ݙتی ہے، باغ دی موسم آسی نا، امبیں دی موسم۔ میں کہ لازماً ہی تساں مجاہد بھائی، ہاں۔ لازماً تساں آسو۔ ٹرک چھک ݙے آسوں، ٹرک بھر ݙے امباں دا۔ بس کوئی مسئلہ کیا نہیں تابعدار۔ باقی ویسے تہاکوں ساݙے علاقے دا موسم، ماحول، بہاراں شہاراں پسند ہن کیا نہیں آیا تہاکوں؟ ساݙے کول ہن، لیکن اتنا وی آئی پی ماحول کیا نہیں۔ اتنا وی آئی پی ماحول کیا نہیں۔ ویو چیک کرو سر، ساݙے پنڈ دا، ساݙے گاؤں دا، ماشاءاللہ۔ نہیں، تساں، میں تہاݙی ڳالھ سارا ویو کمال ہے، لیول ہے، سارے نال ایسے جگہ ہے، لیکن اے باغ کہیں، باغ دی جیڑھی خوبصورتی ہے نا، کیا ہی بات ہے۔ باقی تیرے مرغیاں، کیا ہی بات ہے۔ تیرے بدخاں کول ݙر لڳدا پیا۔ بدخاں کول ݙر لڳدا پیا وسیم بھائی کوں۔ کتا بھونکے، میں ݙر ڳیا، میں آ ڳیا بھائی، دیکھو۔ بہاولپور دے شہزادے ہن سئیں، کیونکہ انہاں دا جیڑھا ماحول ہے نا، او ہے شہری ماحول۔ تے مطلب ساݙا تاں دیہاتی ماحول ہے نا۔ ہے ایویں ماحول، لیکن مطلب اتنا کیا نہیں، جناور وغیرہ کیا نہیں رکھے ہوئے، زمین شمین کم شم کار، اے سسٹم کیا نہیں۔ اچھا۔ ہن سے مطلب تھوڑا سائیڈ تے صرف سمجھو ساݙا، ایویں سمجھو بندے راہ تھوڑے دیہات ہے سارا، لیکن سمجھو ماحول سارا سمجھو رہن سہن چینجنگ ہے۔ کھاد دی خوراک ہے بس، کھاد دی کیویں آہدن؟ ہاں، لوکل خوراک ہے بس۔ اچھا، اچھا، اچھا۔ بس دیسی گھیو والی خوراک ہے، تو ماحول وی آئی پی والے۔ اچھا۔ ویڈیو لمبی کرݨی ہے اساں، باقی بھراواں نال گپ شپ کرݨی ہے۔ یار بھائی جان کتنی محنت کرݨا ہے یار، سپورٹ کتنی کرو، ویڈیو پوری ٹھیک کرو، باقی کجھ نہ۔ ہاں، ہک بھائی، ولا آکھو، ولا آکھو۔ ݙیکھو نا، اے ݙیکھو کتنی محنت کرݨا، کتنی لائک کرݨا، تہاݙا کوئی گھاٹا نہ کرݨا، کوئی گھاٹا کرݨا، اڳلے بندے کوں فائدہ تھیندا پئے، او خوش تھیندا پئے، تو اوندی خوشی شامل تھی سڳدے وے۔ اگر تساں چینل کوں سبسکرائب وی نہیں کیتا، سبسکرائب کر ݙیو۔ اے ݙیکھو نہیں کیتا نا سبسکرائب، تہاکوں کر ݙیسو، تہاکوں کوئی گھاٹا کرݨا سی، اڳلے بندے کوں فائدہ تھی ویسی۔ ݙیکھو تساں سبسکرائب کرݨ نال اڳلے بندے کوں خوشی ملے، تو ہی چیز خوش تھیوݨا چاہیدا ہے۔ لازمی اگر چینل کوں سبسکرائب کرݨی کیتا، چینل کوں سبسکرائب کر گھنو، نہیں تہاݙا گھاٹا آندا۔ نہیں گھاٹا، صحیح ڳالھ ہے۔ اچھا، ہک صرف ارمان ہے میکوں کہ جیڑھا سویرے سویرے اتھاں آئے ہیں، پہنچے ہیں اپݨے گھر تے، ہک ارمان ݙیوے۔ ہاں، میں ناشتہ کر رہا ہاں۔ ناشتہ وسیم بھائی کیا نہیں کریندے پئے ساݙے کول۔ ٹھیک ہے نا، صرف ہے ناشتہ ادھار رہ ڳیا، جیلے میرے کول آوے چاہیے ہوئے وال۔ ٹھیک ہے، چائے تے دیسی، چائے تے دیسی انڈے۔ ٹھیک ہے، اوکے، ٹھیک ہے۔ چائے تے دیسی، او تو چلو۔ سارو چلسے نا، طاقت ودھ ویسی میری ذرا۔ چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ دیسی انڈا، چائے، اگر تساں پیوݨی ہے تسیں آئے۔ چائے تے ول آئے ہائے۔ ایݙے کریں کیمرہ۔ اے انڈا کھا دے احسان کریندے پئے ساݙے تے۔ اوئے ہوئے۔ ݙسیندے پئے ساری پبلک کوں، ساݙے کول انڈا کھادی ویندے، ݙیکھ یوٹیوبر دی تاں ہک او ہوندی ہے، نہ یار، کھادا پلایا سارا کجھ پتہ لڳدے۔ توں دیسی انڈے کھوئے پئے سارے تیرے کھا، کل گھر آئے کھڑے انڈے کھاوݨ کیتے، کوئی ہولا ہتھ رکھ۔ اے کوئی ڳالھ ہے، کوئی مسئلہ جی، بسم اللہ۔ میں تاں مرغیاں ٹوٹل کوہ تے انہاں کھوا ݙیساں۔ ایسی کوئی ڳالھ نہیں، حقیقت۔ سارے او۔ حقیقت، حقیقت۔ ہاں، او کرایہ دا پیسے بچا کے سارے اتھیں گھن تے کھا گھن۔ ماشاءاللہ سئیں دوستو، وسیم بھائی، تہاکوں پتہ ہے، تہاکوں پتہ ہے دوستو کہ وسیم بھائی بڑی گپ شپ والے بندے ہن۔ خالد بھائی بہت اچھے انسان ہن، عزت کرݨ والے بندے ہن، اور اللہ پاک انہاں کوں خوش رکھے۔ میں تاں دعا کرنا، تساں سپورٹ کرنا، اللہ پاک انہاں کوں کامیاب کرے، بہت جلد کامیاب۔ آمین، آمین، آمین۔ سݨ گھنو سئیں، مہربانی کرو، ساݙے چینل کوں سبسکرائب کرو چا، کوئی ٹینشن نہیں، کوئی مسئلہ نہیں۔ ایہو سمے ماحول رہ کے نا بندے دا دماغ زیادہ نہیں چٹ تھیا ہوندا، کیونکہ سائیڈ دے بندہ رہندے نا، او کیا نہیں ہوندا، مطلب کہ اتنا ہیوی نہیں چلدا دماغ۔ ہݨ ݙیکھو، ایں ماحول رہ کے اتنا ہیپی ودن، اتنا انجوائمنٹ کریندے پئے انٹرنیٹ نال، ورنہ اتنے سائیڈ وچ رہندے پئے، عوام کوں ہوش ہی کرݨا کیا چیزاں، کیا کیا نہیں۔ صحیح ڳالھ ہے۔ تساں زندگی کوں انجوائے کیتی، اساں، تہاکوں پتہ ہے، اساں 150، 200 بندہ ݙیہدا نا، فیملی بݨی انجوائے کریندے پئے، شوگر لڳیا پئے ڈیلی دا۔ اساں الحمدللہ اپݨا جو ہے نا، اپݨے علاقے دا ناں اجاگر کریندے پئے ہیں۔ بالکل۔ چلو، اے بھائی، بانڈا ہے بھائی، کوئی مسئلہ نہیں۔ تے دوستو، پہلے سئیں کھا گھنوں پہلے انڈا، کیونکہ میں ہک ویڈیو ݙے گھنوں، میں ݙو انڈے کائنی، ہک انڈا، ہک انڈا خراب تھی ڳئے، میکوں ہک کھوائے نے۔ مجاہد بھی ݙیہدا ویٹھا سی، مجاہد بھی آکھسی، یار، ڳالھ ہے، لازمی ݙیکھسی۔ ݙیکھ مجاہد بھی تساں آکھا ہئی کہ کوئی بھر دے ݙو، اے ہک انڈا چا دے، ݙو چا دے، ہک دا ادھا مک ڳئے، چھلیندے چھلیندے۔ ہاں۔ تے ٻئے دے پتہ نہیں کیا بݨدی ہے بعد وچ۔ ویڈیو ہوندی بݨوے ساں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، صحیح۔ چلو سر۔ او سر۔ کھاوݨ پلاوݨ دے پیسے پورے ݙیندے پئے۔ کیڑھی شے ہے؟ کیڑھی شے ہے؟ ہیں؟ سوہݨا لڳدا پیا، واقعی انہیں خام کا تعریف کیتی، او تاں او مکالا ہے۔ واقعی سوہݨا لڳدا پیا۔ بھیا، کݙوں سوہݨا لڳدا پیا، اوں دے کالا دھوں تھیا نا، ایڈیٹنگ کرا، چٹا لڳا، میں جو فلٹر لینا۔ او پتہ نہیں میں کالا ہاں۔ اچھا۔ او سر، چلو۔ نیٹ کیوں چلدا پیا؟ سر، چھوڑو نیٹ کوں، آؤ چلو۔ چلو، اللہ حافظ۔ ٹھیک ہے سئیں، ملتے ہیں پھر بریک کے بعد۔ بریک کے بعد۔ آندے پئے ہیں والے انشاءاللہ۔ چلو سئیں، والے کنوں۔ میں چلاواں موٹر سائیکل، ہوا ہوندی کھڑی ہے۔ بس دوستو، ہݨ سئیں ویندے پئے ہیں اپݨی دکان دے اتے، کیونکہ وسیم بھائی کوں تو روانہ کرݨے اسٹاپ دے اتوں تے، کیونکہ وسیم بھائی ویسن بہاولپور، جو ایکٹیویٹی سلام نال شیئر کریسوں انشاءاللہ دوستو سارے نال۔ ڄلو سئیں وال۔ اساں پہنچ آئے ہیں ساندھی والا سٹاپ تے۔ ہائی ایس تے سفر کریسوں ویسوں، ہائی ایس کوں ہے تاں میکوں نفرت، دھکے ݙاڈھے لڳدن اتے۔ لیکن کیا کری صاحب، مجبوری ہے کہ ایہا شے ہی لڳدی ساکوں۔ ہائی ایس آندی پئی، ہائی ایس او سامݨے آندی پئی ہے۔ تے باقی میں ویندا پیاں، اشارہ کرائے، اشارہ کرائے۔ ہائی ایس ماشاءاللہ سئیں آ ڳئے تے ہݨ الوداعی، الوداعی کرݨے پئے ہیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے۔ پہنچ کے دوبارہ ول کال کرنا، ٹھیک ہے۔ ہاں، کھول، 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 کھول۔ چل، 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 ٹھیک ہے، بائے۔ بس دوستو، ماشاءاللہ سئیں وسیم بھائی کوں ٻلھا ݙتے ہائی ایس تے، تے وسیم بھائی ہور ہݨ روانہ تھی ڳئے بہاولپور۔ فائنلی دوستو، ماشاءاللہ وسیم بھائی کوں روانہ کر ݙتے، ہائی ایس تے چڑھا چھوڑے، بڑا انجوائے کیتے تے بڑی گپ شپ لڳی ہے ماشاءاللہ، کافی سارا ٹائم ساݙے کول لا کے ڳئے۔ تے انہاں نے خصوصی ساݙے واسطے ٹائم کڈھے، انہاں دی کمال مہربانی سئیں۔ تے دوستو، ویڈیو دے کریں تئیں اینڈ۔ تے امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھی ونڄے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو نال تب تک اللہ حافظ۔